السلام علیکم دوستو۔ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ دوستو، اڄ میݙے کول کوئی اچھی خبر نہیں۔ تساں سوشل میڈیا تے ݙٹھا ہی ہوسی، اے جیڑھا ہݨ خبراں چلدیاں پئین، شادن لنڈ دے وچ جیڑھا اے پولیس مقابلہ تھئے، تساں دوستاں ݙیکھ گھدیاں ہوسن۔ ٹوٹل سوشل میڈیا اس ٹائم اسے چیز کوں ہی ہائی لائٹ کریندا پئے۔ تے جیندے وچ سب انسپکٹر رضوان محبوب صاحب شہید تھی ڳئے، مظہر قمبرانی صاحب شدید زخمی ہن، اقبال سنجرانی صاحب وی زخمی ہن، تے ہک قاضی صاحب او وی زخمی ہن، ہسپتال ہن۔ ساݙے ہک کالے شہر دے نہایت ہی بہترین ہر دل عزیز دوست ہن۔ تساں علاقے دے سارے ڄاݨدے ہوسو نیاز احمد جمبوانی صاحب کوں۔ ہݨے میݙا انہاں نال رابطہ تھئے، او ڈی جی خان زخمیاں دی عیادت کرݨ واسطے پہنچے ہوئے ہن۔ ہک ڈاکو عبدالستار عرف راشد کرچی، او پولیس مقابلے چ ہلاک تھی ڳئے، ٻئے زخمی ہن۔ تاں دوستو، اے جیڑھا وقوعہ تھئے، اے پرائیویٹ گݙی تے ویندے پئے ہن۔ اے سب انسپکٹر صاحب تے ݙو کانسٹیبل تے ہک حوالدار۔ پرائیویٹ گݙی تے انہاں کوں ݙو بندے ہن جنہاں انہاں دے اتے سٹریٹ فائر کیتے، جیندے چ سب انسپکٹر صاحب رضوان محبوب صاحب موقع تے شہید تھی ڳئے ہن۔ اسے ٹائم ڈی پی او احمد محی الدین صاحب ڈی جی خان چوں تشریف گھن آئے۔ انہاں خود اس سارے آپریشن دی قیادت خود کیتی ہے۔ اے جیڑھے سب انسپکٹر صاحب شہید تھئے، راشد محبوب صاحب، تاں اے اتھاں چوکی ہے تھانہ کالے دی، اے اوہدے انچارج ہن۔ تے نہایت ہی افسوسناک واقعہ ہے، ایندا جتنا وی افسوس کیتا ونڄے کم ہے۔ ݙیکھو، چار ݙیہاڑے پہلے اس سب انسپکٹر دے گھر اللہ پاک انہیں خوشی ݙتی ہے، ایندا ٻچہ ڄمیا چار ݙیہاڑے پہلے۔ اڄ او اس دار فانی توں کوچ کر ڳئے، شہید کر ڳئے۔ شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے۔ اے ساݙے واسطے انہاں قربانی ݙتی ہے۔ تاں دوستو، جیڑھے دوست میری ویڈیوز ݙیہدن، انہاں کوں پتہ ہوسی کہ میں اڳے ترے چار ویڈیوز دے وچ ڈی پی او صاحب کوں ایہا گزارش کیتی ہے کہ شاہ صدر دین تھی ڳیا، کالا تھی ڳیا، شادن لنڈ تھی ڳیا، اے سارا ایریا جیڑھا ہے نا بھئی، اتھاں ناجائز اسلحہ ٻہوں زیادہ دہشت گرد ہن، اتھاں بھئی ایندا ہک آپریشن کیتا ونڄے۔ تے ہݨ وی ایندا آپریشن جیڑھا نا لازمی ہووݨا چاہیدا ہے۔ تے جیڑھی میݙی ذاتی رائے ہے، ہو سڳدا ہے میݙی رائے غلط ہووے، کیونکہ پولیس آلا ہݨ انہاں دا ناطقہ بند کیتا ہویا ہے۔ کجھ ݙیہاڑے پہلے تھانہ کوٹ مبارک دی حدود وچ پولیس مقابلہ تھیا ہئی، جیکوں کجھ لوگاں مشکوک پولیس مقابلہ آکھا ہئی، جیندے وچ منا کوتانی کوں پولیس آلاں پولیس مقابلے دے وچ مارا ہئی۔ تے اوندے وچ حبیب مریڑی ہوݨی تے اے سارے سجو برگے ہوݨی تے اے عرفان مریڑی، اے سارے چھی بندے نامزد ہن، ایف I R انہاں تے تھئی ہوئی ہے۔ کجھ ݙیہاڑے پہلے، ݙو چار ݙیہاڑے پہلے، زیادہ دور نہ ونڄو، چوک چرہٹے دے وچ جیڑھی واردات کیتی ہے، ڈولفن آلاں بڑی جوان مردی نال مقابلہ کیتا ہے۔ تاں اے شاید کہ اے تانے بانے اے اتھائیں آ ملن، وݙی ڳالھ کونی، کیونکہ ماشاءاللہ ڈی جی خان دی پولیس اس ٹائم بہت ایکٹیو ہے، اوندے حوصلے بلند ہن۔ انہاں ڳالھیں نال انہاں دے حوصلے پست نہیں تھئے۔ اڄ وی ڈی پی او صاحب خود لیڈ کریندے پئن پولیس مقابلے کوں۔ تے اللہ پاک رحم کرے۔ تے اساں وت وی ایہا ڳالھ آکھسوں کہ ہک اتھاں سرچ آپریشن لازمی ہووݨا چاہیدا ہے۔ تے اساں شاہ صدر دین آلاں کوں، کالے آلاں کوں، شاہدان لنڈ آلاں کوں ساݙی ایہا گزارش ہے کہ کم از کم جیڑھا کوئی مشکوک آدمی ݙیکھو، پولیس کوں اس دی فوراً اطلاع ݙیو، اے ضروری ہے۔ جتھاں کوئی ناجائز اسلحہ ہے، اس دی اطلاع ݙیو۔ یار، اپݨے علاقے کوں جیڑھا نا پاک تے صاف کرو۔ اے جݙݨ دے اے گینگ ہے نا، لادی گینگ وغیرہ، تݙاں دا امن اس علاقے دا برباد تھی ڳئے، اس علاقے دا امن ختم ہو ڳئے۔ ہک آپریشن انہاں تے وی تھی ونڄے نا، لادی گینگ تے اگر آپریشن تھی سڳدا ہے، چھوٹو گینگ تے تھی سڳدا ہے، تے لادی گینگ تے کیوں نہیں تھی سڳدا؟ اس تے وی تے آپریشن ہو سڳدا ہے نا، اس تے آپریشن کرن۔ اس علاقے کوں ولا جیویں پہلے اے پرسکون تے پرامن علاقہ ہئی، اس علاقے کوں وت ایویں جیڑھا نا پرسکون تے پرامن ہووݨا چاہیدا ہے۔ تے اللہ پاک جتنے زخمی ہن، اللہ پاک انہاں کوں صحت کاملہ، صحت عاجلہ عطا فرماوے، ساݙیاں دعاواں ہن۔ تے شہید سب انسپکٹر صاحب دے اللہ پاک درجات بلند فرماوے، انہاں دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اس ݙکھ تے غم دی گھڑی دے وچ اساں انہاں دے لواحقین دے غم دے وچ برابر دے شریک ہیں۔ جی دوستو، اڄ یقین کرو کہ دل ٻہوں افسردہ ہے، دل ٻہوں پریشان ہے تے ویڈیو بݨاوݨ تے دل نہیں کریندا۔ تے دوستاں کوں اس خبر توں آگاہ کرݨا وی لازمی ہئی۔ میں دوستاں کوں آگاہ کرݨا چاہ۔ کئی دوست ساݙے ٻاہر وی رہندے ہن، کئی میرے چینل ݙیکھݨ والے دوست ہن۔ تاں دوستو، اے اڄ دی بری خبر ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ اللہ پاک ہر بری خبر توں ساکوں بچاوے، اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، کل وت ملسوں کہیں ٻئی ویڈیو دے نال۔ سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔